از نام جناب عالی پیشوای ملت و شما و فرزندای شما برای زندگی آسوده کردن و شما میسپارم. این زنی مهاجر را به وطن برگرداند. مرا صاحب یک کلبه کردن. ما یک چی میخواستیم خنده شما را بینیم. در طول 4 سال دوری از مادر شادی و خرسندی مژگانه رحیمова همتا ندارد. همین فرزندی مرا به پیش فرزنداش آورده. مژگانه رحیمова زاده شهر کولاب بوده در زندگی رنج و عذاب‌های زیادی کشیده است. میزدگی شوهر، اندیشه تقدیر آینده 4 فرزند نیم سیر و نیم گرسنه‌اش، عذاب بیخانگی و دربدری این زن تاجیک را مجبور کرد که کودکانش را در تربیه پدر و مادر پیرش گذاشته رو به مهاجرت مهنتی آورد. مژگانه آرزو داشت که در روسیه کار کرده با مهنت حلال خود خانه می‌خرد و فرزندانش را از در مردم جمع می‌کند. اما بخت برایش نخندیده از آشیانه دوم افتید و سخت زخمی شد. پس از این فاجعه احوال این زن مهاجر در ملک غربت تباه گشت. مژگانه نمی‌دانست سرش را به کدام در زند. همین عذاب‌ها او را مجبور کردند که به برنامه امید آخرین سامانه آیله مراجعت نماید. پس از پخش برنامه یکی از صاحبکاران موفق تاجیک محمود جان مرادف و مژگانه رحیمova دستیاری دراز کرده این زن مهاجر را به وطن برگرداند. السلام علیکم. اکای حاجی محمود، من از شما خیلی می‌ندارم که مرا در مدت سال 2018 اومدم. مثال یک چی کار کده نتونستم به نیت خانه و در به خودکشی دست کشی کردم که برای فرزندام این کار کرده نتونستم. من 1000 مرتبه شما می‌ندارم. بچه های روی کدگیتون همشون مرا دستگیری کردن. اینا اکای بحردین مرا بلیت گرفت. اینا بچه های ایرپورت خشروی نوازی عبیتم دادن. مثال نگاه بینم کردن اینا با پروژت کده رویم کسن. از رحمت خدا به سرتون، خداوند ما سربلند باشین. ما واری همی بیوای گودکدار خدا دستگیری کنین، خورتو نکنه پروردگار. در فرودگاه بین المللی پایتخت مژگانه را کارمندان شرکت سامان ایر اهل ایجاد سامانه آیله به حاجی محمود جان مرادف پیشباز گرفتند. شکرانه استقلالیت، شکرانه جمهوری تاجیکستان، شکرانه جناب عالی امام علی رحمان و رستم امام علی رئیس شهر دوشنبه و جناب عالی میگوید که به زنها نسبت به زنها دستگیری کنین، یاری دست کمک خود را رسانین. من شکرگزارم که من این خیل جوان مردای جمهوری تاجیکستان ما هستند. یکی از آنها اکای محمود و آیلتیجی من رستم میعظمی که مرا کمک کردم. با کمک آیلتیجی 3 روز پیش من همی برنامه را گذاشتم. در مدت 3 روز شکرانه خداوند تعالی اول که مرا صاحب یک کلبه کردن. اقربک ساعت به 2 شب نزدیک می شد، ولی در چشم والدان و فرزندان مژگانه خواب نبود. آنها با قلب‌های تشنه دیدار شب زنده‌داری کرده بازگشت مژگانه را انتظاری می‌کشیدند. وقتی که این زن مهاجر وارد حولی گشت، 4 فرزند زیبایش مثل 4 کبوتر سفید پرپر زنان خود را به آغوش مادر افکندند. در طول 4 سال دوری از مادر این کودکان معصوم آنقدر پزمان گشته بودند که مادر را هیچ رها کردن نمیخواستند. سلام علیکم. سلام علیکم. مادر میشه نمیشه. سلام علیکم. شما خوب هستید؟ تین جستی؟ خوب هستی مادر جان؟ من چک کنم. ای خوب کردی. خدا برکت. کی جوش خیلی بیجا؟ سلام. فرزندای من بگو. سربون کیه؟ این کامرونه. کامرونه اونا سربون اومد.
خیلی صبح تیز بیو سوربون کمران ها برکت بتا پروردگار بچه میتره که جو خدا داده یه روزو گیره کرد اوچه تو دیدی فرشته جان مادر تا دیدی رحمت کلون از او رحمت مادر مادر انا فرزندو مرحمت کنید шодӣ ву хурсандии миҷгона раҳимова ҳамтор надорад ва ӯ аз ҳаяҷони зиёд фарзандонашро мебӯяду мебусад. модарҷон шумо боварӣ доштед ки фарзандатон миҷгона дар як муддати кӯтоҳ Не. ба назди шумо ва назди фарзандаш نه همه صاحب باوری نداشتم هر روز میگفتمش که من رو برو خطیت میزنم مطرح میبینم میگو و میبینیم میگفتم آخه من باوری ندارم مطرح ببینم خیلی از رحمت با مهنتاتون با این کارای کاگیتون از رحمت صد با تشکر رحمت با شما که امی مورای اردم کردین صدقه قدماتون صدقه خاکای پاهاتون امی فرزندی مرا با پیش فرزنداش آورده این فرزند من بسیار عذاب کشیده ایمده عذابی او که پر کشیده فرزندکا مردن من در زی فرزند سوختم نه دو پای من مالی 60 سنه رفتم دو پای من کار نمیکنم میانم بچم مرد یک بوره 4 گودک داره این دخترم رفت ایغمایی را من پرزدم ایده ای کار نمیکرد کسل بدارم مسکوه میگو اپا جانه من چکا کنم بیام ای هزار رحمت به امام علی پدر مونه ای با این مهنتات با این دولت سولت جدگی هزار رحمت به همین مرده که مورا یاردم کرد دستگیری کرد این خداوند بزرگشه بینن که همه کسی اومدیم ما یک چی میخواستیم خنده شما را بینیم همه تو یک خنده روتون خنده عشق دیگه نبینه هیچ وقت شما سواد اینا یکنیم شده ولی میره خوب میرین شما خوب این نقش شیری میبینین پگه سر ما مشکل میبرین تو نه همه تو نه میریم شما گفتین که نداره این چی همه جا میخریم چیزی میخوایم میخریم خب ای پوپوش سر کرده چیزی میخواد میخریم سمکه میگیریم برای مکتب قطمان نشینه ها؟ قطمان نشینه البته میشینیم یک من میخوام شما خوب روین شب ما خواب نرده ما خواب ای؟ بچه هم تو چی؟ خواب ما سرش من از نام خودم و از نامی دادرام آچم اپم از نام همه برای همه شما رحمت میگویم رحمت کلان بانچه ما را آورده ده رحمت میگویم ما خونده کلان میشویم و این خدمت های شما را بجا آورده و وطن خودمون خدمت میکنیم بخونه و بدر بپدر که چند نبود بعد اوزی ها گریورا فراموش کردم که بابای محمود و چند مرا پیشمون نواد دیگه او گریورا هم فراموش کردم رحمت کلان یک شیر خون؟ اختر ریانی من محتاب شبانی من روی زمین یگانه تنها مادر جانی من صبح روزی دیگر محمود جان مرادов والدان و فرزندان میجگانه را به بازار برده برایشان لباسهای رنگ و برنگ خرید. تن این کودکان معصوم چند سال باز لباس نو را ندیده بود. آنها از هدیه این مرد دریادل چنان شاد و مسرور گشتند که چشمانشان از خرسندی برق میزد. فرزندان میجگانه با باجان گویان در اطراف محمود جان مرادов پروانه‌وار دور میزدند و نمیدانستند چی طور با این مرد نیک منتداری بیان نمایند. در فرجام محمود جان مرادов به میجگانه نیکی بزرگی کرد که حتی بعضی پدران در حق فرزندان خودشان نمی کنند. این مرد دریادل برای این زنی اذیت کشیده و 4 فرزندی پدرداری بی پدرش از مرکز شهر کولاب خانه نو و زمانوی خرید. جناب اینا میخونم از نام جناب ولی پیشوای ملت و شما و فرزندای شما برام زینمه اصول کردن و شما میسپرم. از رحمت کلام ما باوری نداشتیم که این روز من صاحب خونه شم مثال من در مدت 3 سال در مسکو از سال 2018 کار کردم با مهاجرت رفتم من داجی حداقل یک خوشقه خریده نتونستم که
дар зиндагим ягон пешравӣ кунам. Ҳазор бор шукронаи муҳтарам ҷаноби олиро мекунам ва пешвои миллат Эмомалӣ Раҳмона ва раиси шаҳри Душанбе Рустами Эмомалӣ ки ба шарофати онҳо мана ин кас акаи Маҳмуд ба мо мана калити хонаро падарка карду ба ҳамаи шароитҳош ба ҳамаи чизаш маро бо ҳамроҳии фарзандонам аз қади кӯча ва аз дарбадарӣ раҳо кард. манзиле ки маҳмудҷон муродов ба миҷгона раҳимова тақдим кардааст аз 2 ҳуҷраи калону барҳаво иборат буда бо қолину палос, яхдон, мебел, телевизор, мошини ҷомашӯӣ ва дигар таҷҳизоти зарурии рӯзгор таъмин аст. барои зиндагии бароҳати ин оила тамоми шароитҳо фароҳам оварда шудаанд. дари миҷгона раҳимова ки аллакай бинандагон мешиносанд медонанд. имрӯз яке аз рӯзҳои хушбахттарин ва хурсандитарин барои аҳли оилаи мо ҳаст, раҳимовҳо. зеро ки баъди якчанд соли азобу машаққати зиндагӣ миҷгона фарзанди ман соҳиби хонаву дар гашт. миннатдории хешро боз аз номи аҳли оила расонданиам ба яке аз соҳибкор, яке аз шахсиятҳои бузургтарин дилдоштагӣ дар ҷомеаи имрӯзамон, акаи Маҳмуд, ҳоҷӣ Маҳмуд. то ворид гаштан ба хона аз худи ҳамун Россия фарзанди ман миҷгонаро хуб худаш саҳмгирӣ карда гирифта то хонаи падару модар дар соати 1:30 шаб расонид. соат 4 буд, чанд буд ракиштан расонид. сару либос чизе ки барои фарзандош дар кор буд бозор бурда ҳама иноро таъмин карда ҳисоби худаш. ана имрӯз мо дар ҳамон хонае ки муяссар гаштааст ба миҷгона духтари ман якҷоя нишастаем ва ба ино чӣ гуфтанем ман минбаъд дар тарбияи фарзандо набераҳо миҷгона ҳаракат карда ҳамин хел кору тарбияро ташкил кардан дар кор ки минбаъд ҳар кадоми ино дар як соҳаи мана ҳамин ҷамъияти имрӯзаи ҷумҳурии ҷоноҷон як саҳмгузор бошанд. аз худи ҳозир дар тарбияи ино таъсира расондан дар кор ки ино бояд донанд ки хуб дар ҷамъият ман ҳамин хел одамо буданд ки мо соҳиби хона гаштем, ана ки имконияту шароитҳо пайдо шид чӣ фақат дар кор хондан дар кор фақат одобу рафтори неки тоҷиконае ки дар кор ҳаст. дар хона ҳозир бовар кунед ягон камбудӣ нест. тамом то қошиқ ба фикри ман миҷгона тамоми чиз муҳайё аст. телевизор ҳаст, қолинҳоро бинед, и пардора бинед, таъмири капиталӣ кардаги тамоми шароитҳо қатӣ. яъне ки касе ки ана ҳамин қадар саҳм гузоштааст ҳамаи инора ман ҳамчун падар ҳамчун бобо гуфтанӣ ҳастам ки парвардигор дар ду дунё худо хоршон накунад, ду дунёшон аҳли оилашон қатӣ ҳамин хел хуб худо нигаҳбоншон бошад, баракат бинанд. то вақте ки ман зинда ҳастам, то вақте ки худи ман зинда ҳастам ва фарзандони манам пайрави ман ҳастанд, иншоалло мо дуогӯи чунин шахсиятҳо ҳастем. бигзор дар ҷумҳурии азизи мо доим анҳамин хеле ки дар лабони наберои мо имрӯз ханда вайдо шидаги аст, дар дилхо шахси тоҷикистони мо доим ханда ҳувайдо бошад, фақат сулҳ бошад, дӯстӣ бошад, якдигарфаҳмӣ бошад ва ободӣ бошад. дар кишвари мо шахсони сарватманд хеле зиёданд. умедворем ки тоҷирон, соҳибкорон, ҳоҷиён ва дигар афроде ки дасти фарох доранд аз ҳоҷӣ маҳмудҷон муродов ибрат гирифта ба ятимон, маъюбон, модарони танҳо, оилаҳои камбизоат ва дигар одамони бекасу кӯй дасти ёрӣ дароз хоҳанд кард.
сомонаи оила омода аст тариқи барномаи умеди охирин дар чунин амалҳои хайр бо тамоми шахсони хайрхоҳ ҳамдастӣ намояд. дар ин дунё аз инсон танҳо номи нек ва амалҳои нек боқӣ мемонанд. пас то метавонед некӣ кунед, зеро бузургон фармудаанд: ба гетӣ намонад ба ҷуз номи нек, ба гетӣ намонад ба ҷуз номи нек, ҳар он кас ки хоҳад саранҷоми нек. ҳар касеро хайр одат мешавад, бегумон молаш зиёдат мешавад.